اے خورا کڑی زنانی آ ماڑی سٹرابری نے وچ بڑی ہوئی، تے انہاں لوکاں کی حیا شرم نہیں اچھنی۔ او زنانیے، کیا کرنی پئی ایں اتھے؟ ہائے، باجی ہاجرہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں اگے آخیا، باجی ہاجرہ اس سٹرابری چ نظر نہیں اچھنے۔ اے بچیاں ضد کیتی، آنے جاؤ باجی ہاجرہ نی سٹرابری چنی آنو، تے اے سٹرابری چننے واسطے آئی نہیں سیاں۔ کس کی پچھی تے سٹرابری چننی پئی ایں، تے اتھا تو پانی لانی رہی ایں؟ بی اچھی تے دتا سی یا ماڑے سوہرے نیاں جنگاں چکنی رہی ایں، ماڑے خسمے نیاں جنگاں چکنی رہی ایں، ہیں؟ تو کس کولوں پچھی تے ماڑے فصلے وچ بڑی ایں؟ ہائے باجی ہاجرہ، کس کی پچھاں یا؟ تو ماڑی بھین ہی ہے، می کسا کی پچھنے نی کیا لوڑ یا؟ بھیناں بھرا وی الا کسا کولوں پچھنے ہونے۔ میں کہڑے حسابے نی تہاڑی بھین آں؟ نہ کسا چاچے نی دھی ہے، نہ تو کو ماسی نی دھی ہے، نہ کسا خالہ نی دھی ہے، نہ کسا پھوپھی نی دھی ہے، نہ تو ماڑے کسا دادے نی جنائی نی ہے، ہیں؟ تو ایویں دھکے نی بھین ہی ہے۔ ہائے بھائی ہاجرہ، پھر کیا ہوئی گیا تھا؟ مسلمان، مسلمان بھین بھرا ہونے نا، اس لحاظ نال میں تہاڑی بھین ہوئی ہاں نا۔ کوئی نہ، تمہاری بھین ہونی نا، تے ماڑے نال چنگا سلوک کرے ہی ہے۔ میں تہاڑے رشتے واسطے گئی سیاں، تے تم مٹھیائی نا ڈبہ ماڑے منہ پر ماریا سا، جسلے میں اپنے دیرے واسطے گئی سیاں۔ تے ہن تہاڑی دھی واسطے میں اپنے پترے نا رشتہ بھیجیا، تے تم مٹھیائی نا ڈبہ ماڑی سسو نے منہ پر ماریا۔ اے ماڑی سسو نیاں ناساں بھنی چھوڑیاں نی، تے ماڑے آنی تے سٹرابری وچ بڑی ہوئی ہے، 100 روپیہ کلو یا۔ خسمے کی آخ کمائی تے او دئی، او بڑوا جڑا اندر لٹایا ہویا، اس کی آخ کمائی تے کھلائی۔ او باجی ہاجرہ، اے 2 روپیے نی سٹرابری نے پچھے آئی نا، تے مکی 5، 5000 گال نہ کڈ، تے مکی 5، 500 روپیے نی گل نہ سنا۔ الا، خبردار ماڑے خسمے کی بڑوا آخنی میں تے، تو کون ہونی سے ماڑے خسمے توڑی چڑھنے والی؟ تو می گالی کڈ، میں تہاڑی سٹرابری چنی، تے تو ماڑے خسمے توڑی چڑھی گئی ہے، ہیں؟ ماڑے خسمے توڑی چڑھی گئی نا، تے میں سارا خاندان بخشاساں ہی، تے میں وی تہاڑے پھر خاندانے توڑی چڑھساں ہی۔ نکلنی ہے ماڑی سٹرابری چوں باہر، کہ میں ترپڑ ماری تے باہر کڈاں ہی۔ نکلنے آلی گل کریا ماڑی سٹرابری چوں باہر۔ ہائے کیانیے، تو دو پیسے نی سٹرابری نے پچھے آئی تے ماڑے سرے جتیاں مار لگی ہے۔ کھل ہاں میں تکی سواد دسنی آں۔ تہاڑی ساری اے سٹرابری میں پٹی تے نہ گئی آں، تے اس گلا نی شک اج تے نہ چھوڑنی کچھ وی۔ آ تک، آ کن۔ او زنانیے، نہ ماڑی سٹرابری کی پٹ، 5، 5000 نا ایک بوٹا ہے۔ او زنانیے، نہ ماڑی سٹرابری پٹ۔ 5، 5000 نا بوٹا آ، تے تو جڑی مائی کی 5، 5000 نی گال کڈی تے ماڑے خسمے کی بڑوا آخیا ہی، آ کھلی جا، ہاں کن 5000، ہاں کن 10,000، ہاں کن 15,000، ہاں کن 20,000، ہاں کن 25,000، ہاں کن 30,000، آ پئی نی گئی، آ کن، اے آ کن، آ کن، آ کن، اے۔